نہ۔ جی ہاں۔ ایویں، اے موبائل ہݨ ویندا پیا جیب دے اندر۔ ہݨ تساں ہوں بندے نے تہاݙے نال اے رویہ رکھے، سلوک کیتے، کل کوں اتھاں کوئی اونچ نیچ کیتوس تاں ولا تساں اوندے ہݨ ہی گارنٹر رہ ویسو؟ نہ سر، میں ہݨ کائنا رہ ویساں۔ کیوں ہݨ خود ہی میݙے دوست آر جے کوں اور کمنٹ کریندے پئن۔ اور ہونکوں شاید کال ہی کہیں کیتا ہوسی، اسماعیل کیوں کائنی؟ تو اے الفاظ کیتے، اسماعیل دے نال میں ناراض تے کائنی، آپت اچ ݙوہائی ناراض ہن، او اپݨے آپ ڄاݨن۔ حالانکہ او اگر میں معذور کوں سپورٹ کرݨ آئے تاں، میں معذور کوں آر جے مہوش سپورٹ کرݨ آئے تے میکوں بھائیا سمجھ تے اوندا حق بݨدا ولا میں کنے آوے ہا۔ چلو اساں ݙو غلط ہاسے، آر جے تے سچا ہا، اوندا حق بݨدا ول آوے ہا، ساکوں سپورٹ کرے ہا۔ اچھا، او آر جے مہوش نے ہیں ویلے تک تہاݙے نال رابطہ کائنی کیتا بھئی کیا مسئلہ ہے تہاݙا، کیا ٹسل ہے؟ ایں ٹائم تک سر اوں خود رابطہ کائنی کیتا۔ میں کنے تے خود ہی ہوندا نمبر ہے ہی کائنا، نہ میں اوں کنے گھدے۔ اور میݙے گھر آیا ہا چوتھے روزے توں۔ جیڑھا ہے نا اتھائیں میں اوکوں گھر ݙکھائے، میں اوکوں خاص صاف صاف ڳالھ جیڑھا ہے نا ہک ڳالھ میں اوکوں واضح کر ݙتے، میں آکھیا آر جے ہک ڳالھ تیکوں ݙس چھوڑاں، تیں میکوں بھائیا بݨائے اور تیں میݙا عزت کیتے اپݨا مسکان جیڑھا نا میݙے حوالے کر ݙتی، میں یونس کوں ݙے ݙتے۔ تے شرط ہے کہ یونس میݙا بھرا کائنی، یونس میݙا دوست ہے۔ اڳوں تے جیڑھا نا اوں میݙے نال رویے صحیح ہن، اڳوں تے تیݙی مرضی ہے۔ تے بقایا باقی ٻئے ڳالھیں راز کوئی کھولݨے ہوون تے توں ہوندا گھر ونڄ چیک کر یونس دا، اور میݙا گھر ڄل اے ہے چیک کر، میں اوکوں اپݨا گھر ہی چیک کروایا، اوں چیک کیتے، اوں آکھیا چلو بھائیا کوئی ڳالھ نہیں۔ میکوں کوئی لوک کمنٹ کریندے ہن جو یونس تیݙا بھائی کائنی، میں ہیں سانگوں تیکوں جیڑھا ہے نا پچھݨا کیتے توں جیڑھا نا واقعی سچ ہے؟ میں کہ بالکل سچ ہے، بھائی کائنی۔ اچھا اسماعیل بھائی، اے ݙسیسو کہ ہݨ تساں اوں چینل کوں چھوڑ ݙتا؟ جی ہاں سائیں، میں او چینل کوں چھوڑ ݙتا۔ میں اپݨے بھائی دے ناں تے چینل بݨائے۔ اوندا ناں ݙسیسو چا۔ او بھائی دے ناں تے چینل بݨائے، کلیم خان پردیسی دے ناں تے۔ اے پردیس، ویسے میں پردیسی، پردیسی جیڑھا نا آپ کوں آہداں اسماعیل خان پردیسی اور کلیم خان پردیسی، کلیم خان پردیسی دے ناں تے بݨائے، کیونکہ ساݙا اصل وطن علاقہ پہاڑ دے ہو۔ اساں اتھاں جو رہندے ہوں، چند ݙینہہ دے مہمان ہوں۔ کوئی پتہ کائنی کینجھلے ساکوں گودا آکھسی، تساں چلے ونڄو، مݙی چاؤ۔ ایں ڳالھ دے سلسلے تے میں اوویں ویسے بندہ سوچے تے پردیسی ہے۔ ویسے ہی پردیسی، میں پردیسی ہاں، تساں ہی پردیسی ہو۔ کیا پتہ کیڑھے ویلے اصل دیس سݙا آ ویندے، صحیح ڳالھ ہے۔ جی ہاں۔ اچھا، میں اپݨے سبسکرائبر کوں، یوٹیوب فیملی کوں ریکویسٹ کریساں کلیم خان کہ کلیم خان پردیسی جیڑھا یوٹیوب چینل ہے، اونکوں سپورٹ کرݨے۔ میں ݙیہدا پیا ہم کہ اچھا گروئنگ چینل ہے اور ایہے اسماعیل بھائی اتھائیں ہوندن۔ اگر تساں ہمدردی کر کے اسماعیل بھائی کوں سپورٹ کیتا ہا اوں چینل دے اتے، ہݨ کیونکہ او بندے رابطہ کٹ ڳئن، ولا وی اتھاں اسماعیل بھائی دا کوئی قصور کائنی، اوہے آپ نظراں پھیر ڳئن ہیں کولو، لیکن ایں سیکٹر دے وچ انہیں اپݨا ہݨ ذاتی طور تے ذاتی حوالے دے نال قدم رکھے۔ اگر کریندے ہاوے اسماعیل بھائی کوں سپورٹ، ہݨ ایں چینل کوں سپورٹ کرݨے۔ اور میں وی ولا ہیں نیت نال آیاں کہ ایں دوست کوں ڈس ہارٹ نہیں تھیوݨ ݙیوݨا۔ اور جیڑھے بندہ آہدے کہ تیکوں یار ہݨ کوئی نہیں ݙیہدا، تے اساں اے ثابت کرݨے رل مل تے۔ تساں وی میݙے چینل جیڑھے چلیندن یوٹیوبر بھرا، انہیں کوں ریکویسٹ کریساں کہ ایں چینل کوں پروموٹ کرݨ وچ ہیلپ کرو۔ لیکن انہیں میݙے نال غلطی کیتے، یونس آر جے نہیں کیتا، پر اوندا حق بݨدے ہݨ او میݙے ویڈیو ݙیہدا پیا ہوسی، اونکوں سپورٹ کرݨ۔ اگر میکوں ہوں سپورٹ کیتے تے آوے ول میݙے نال ویڈیو بھرے، سپورٹ کرے۔ اگر ہوں یونس کوں سپورٹ کیتے، اگر یونس نال ہوندا دلی محبت پہلے نال انہیں دا دوستی ہا تے ول یونس دے نال رہے، یونس ڄاݨے، آر جے ڄاݨے، اللہ انہیں کوں خوش رکھے۔ میں انہیں کوں ٻیا کجھ نہیں آکھݨ چاہندا۔ اگر میں سچا واں تساں مہربانی کریسو، میکوں سپورٹ کریسو، جے میکوں سپورٹ کرݨ آئے ہو۔ اگر یونس کوں سپورٹ کیتے وے تے یونس تہاݙا دوست، تاں یونس ڄاݨے، تساں ڄاݨو، ول تساں میݙے دوست کائن وے۔ صاف ظاہر لائیو تہاکوں آہدا پیاں۔ میں ڈسکرپشن دے وچ انہاں دے چینل لا ݙیساں، اونکوں سپورٹ کرݨے۔ ایں بندے دا دل نہیں ترٹݨ ݙیوݨا انشاءاللہ۔ میں انہاں دے نال ہاں، تساں انہاں دے نال ہو، سارے انہاں دے نال۔ اڄ اگر ایں فیلڈ تے سٹیپ رکھی، قدم رکھی تے ساݙا اچھے چنڳے بھلے بندیاں دا اے حق بݨدے اساں تیکوں سپورٹ کروں اور اتھاں کامیاب کر کے ݙکھاؤں۔ انشاءاللہ سر۔ میں تہاکوں حق تے وی سمجھینداں، میں تہاکوں محنتی وی سمجھینداں اور ایں کاوش کوں سلام کرینداں کہ بندہ ہک دفعہ ڈھہہ پووے نا، صحیح۔ اسماعیل بھائی، او اتھائیں پٹے نہ پیا، پیا نہ رہے۔ سر، بالکل۔ اٹھی کے بندہ ولا کھڑا تھی، ولا ٹرے۔ سامݨا کرݨ مرد دا کم ہے سر، جوان دا کم ہے۔ ٹر ݙکھلاوے، اے ہے مردانگی۔ بالکل۔ ول ہیں توں باوجود میں کجھ وپار ہی کریندا رہنداں۔ اچھا۔ اپݨا بھیݙ ٻکرے دا سر روزی کرݨا ہے۔ بالکل۔ تے کجھ ہݨ تک سنڈے دا کم ہی کریندا پیا، تماکوں دا سنڈا جو ہے اوہی وکدے ساݙے علاقے اچ۔ بالکل۔ حق حلال دی محنت اچ ہمیشہ برکت ہے، کوئی طعنہ میہݨا انسان نہیں ݙیندا۔ اگر غلط کم جیڑھا بندہ ہی ہے، چاہے اچھا ہووے چاہے برا ہووے، غلط جیڑھا کم کریندے، اوکوں ہر بندہ طعنہ ہی ݙیندے، میہݨا ہی ݙیندے۔ اسماعیل بھائی، بھیݙ ٻکری جو گھن آندو کتھاں، او چھکیندا کیویں توں؟ سر، موڈھے اچ اتھاں پھسا تے رسا۔ رسا چھک گھدا۔ اچھا۔ ول موٹر سائیکل تے، حالانکہ میں چار چار پاروں لݙیندا، ترے ترے لݙیندا، اللہ دی مہربانی ہے، اللہ بے نیاز ہے، پتہ نہیں کینجھے طریقے انہاں کوں صبر ݙیندے۔ میں موٹر سائیکل دے پچھوں ٻہہ وینداں، آرام نال پاروں سم ویندن، جے تک میں منزل تک نہ پہنچاں۔ اے پاݨی دا اواندا نہ ٻدھ سڳدے ہو؟ اواندا سر کوشش کریندا، پیر نال اواندا ٻدھ ویندا، کہیں تے نہیں چبھدا۔ او مٹی پیر نال؟ ہاں، باقی اونویں جیڑھا نا لکڑ کھڑے، ہاں۔ اونکوں میں اپݨے پیریں نال جیڑھا نا اپݨے سلسلے نال ݙاتری جیڑھا نا ٻدھ گھنداں، ݙاتری او واڑ ہے، اونکوں کٹائی کر گھنداں۔ اور جیڑھے جیڑھے کم ہن، انشاءاللہ میں ڈھیر سارے، ہݨ ٹیوب ویل ہے، میں اپݨے پیریں نال اونکوں سٹارٹ کرینداں۔ موٹر سائیکل ہے، میں اپݨا جیڑھا نا اونکوں جیڑھا نا ریس اچ کاٹھی ݙینداں۔ اور موٹر سائیکل ہی میں تھوڑا بہت چلینداں۔ سائیکل جیڑھا ہے نا، اوندے اتے میݙی پکی ٹریننگ ہے۔ سائیکل بالکل چھوٹا جیہا ٻنا جو ہے، اوندے اتے میں چلا وینداں۔ اور ریس ہی، اسٹیئرنگ سینے نال ساریاں سمجھ وینداں۔ سینے نال۔ جی ہاں۔ تاں اور جتھاں اپݨا دل آہدے لنگھا ونڄ۔ تاں الحمدللہ اللہ تعالیٰ ذہن حد توں بے حد ݙتے۔ ٻیا میکوں کوئی چیز the tension پیا ہوئے۔ ہک بیٹی ہے تہاݙی؟ جی، ہک بیٹی۔ ہݨ اے ݙاڑھی ݙیہدے پیو، میں اپݨے آپ خود شیو کیتے۔ او میں ویڈیو ݙیہدا پیا، مشین جیڑھی ہے نا۔ جی ہاں، مشین سیفٹی نال استعمال کرنا، خود اپݨا گھندا۔ بلیڈ نال ہی؟ بلیڈ نال ہی سر۔ میکوں تہاݙے نال مل کے یقین کرو، حوصلہ وی ملے، خوشی وی تھئی ہے۔ تہاݙا ٻہوں ٻہوں شکریہ اسماعیل بھائی۔ اللہ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ سب توں زیادہ خوشی میکوں تھئے جو تساں ٻانہیں آلے تھی تے الحمدللہ میکوں سپورٹ کرݨ آئے ہو، معذور کوں ملݨ تاکہ دوست کوں ݙکھاوݨ دے کیتے۔ اساں معذور کوں سپورٹ کریندے پئے سے، ٻانہیں آلے کوں کائنا۔ سر تہاݙا ویلکم، شکریہ سر۔ تساں ساݙے بھرا ہو۔ ہݨ ہک سفارش میں کریساں۔ جی سر۔ تساں میݙے چینل تے آکھو چا جو وکھری ڳالھ کوں سبسکرائب کرن تہاݙے۔ وکھری ڳالھ دے ناں تے ایندا چینل ہے، اینکوں خود بھرپور سپورٹ کریسو اور شیئر کریسو اور ݙکھا ݙیسو تاں اپݨا جوش جذبات جو اساں بھائی جان کوں سپورٹ کرݨ ڳئے معذور کوں، اساں ہی ول جیڑھا نا اینکوں سپورٹ بھرپور بھائی جان کوں وکھری ڳالھ انہاں the channel اینکوں بھرپور سپورٹ کریسو۔ اللہ تعالیٰ ہمیشہ تہاکوں ہی خوش رکھے اور اے بھائی جان کوں ہی خوش رکھے۔ Thank you بھائی جان، میں تہاݙا ٻہوں ٹائم گھدے۔ نہ سر۔ تساں بھرپور جواب ݙتے۔ نیاز مند۔ تہاݙی خوش اخلاقی کنے میں متاثر تھیاں۔ سر، میں نیاز مند ہاں۔ انشاءاللہ ملاقات ہی رہسی۔ انشاءاللہ۔ اساں نال ہوں تہاݙے۔ Thank you sir. ہک ٻئے کوں سپورٹ کریسوں۔ تساں میݙے چینل دی، انشاءاللہ تہاکوں اللہ کامیاب کریسی۔ ٻہوں شکریہ سئیں، ٻہوں نوازش۔ سر، شکریہ تہاݙا۔ Thank you. اللہ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم۔